دئییرم، اویان آذربایجان، ایرانین سنه احتیاجی وار. بو سسلری کی ائشیتسن ها بو گونلر، تنها بیر شهرین سسی دئییل، بیر میللتین سسیدیر. تهرانیندیر، تبریزیندیر، زنجانیندیر، اردبیلیندیر، اورمیه‌نیندیر. قالخین دا، قالخین، گؤسترین سیز آتا بابکین اوغلانلاریسینیز، قیزلاریسینیز. قالخین، گؤسترین ستارخانین، باقرخانین اوغلانلاریسینیز، قیزلاریسینیز. مگه دلار تبریزده، آذربایجاندا 3000 تومندیر، تهراندا 150 مین تومن؟ مگه قیزیلین قیمتلری اورادا، تهراندا، آذربایجاندا زاددا فرقی وار؟ مگه سیز بو حاقسیزلیغی گؤرموسونوز؟ اورمو گؤلو قورودو ها. دئییرم کی، او حاقسیزلار کی، مشهدده اولور، تهراندا اولور، کرجده اولور، همداندا اولور، آذربایجاندا دا اولور دا، قالخین. گئتدینیز پزشکیانا، احمدی‌نژادا، هر پوخ بیر سوره رأی وئردینیز، بیر سری گلین میللتین آرخاسیندا دورون، مملکتیمیزی بو موللالارین الیندن آلاق. چونکی بو موباریزه بیر شهرین موباریزه‌سی دئییل، بیر میللتین موباریزه‌سیدیر. صاباحلاری تاریخ یازاجاق ها، قوی یازسین، آذربایجانلیلارین غیرتلی اوغلانلاری، قیزلاری دا قالخدی، میللتین دالیندا دوردو. من بیر دنه آذربایجانلی ایرانین او بیری اقواملارین یانیندا قویمایین باشیم آشاغی اولسون. قالخین آذربایجانین غیرتین، تعصبون گؤرسدین. بو قیزلاری کی وورورلار، بو اوغلانلاری کی وورورلار، اؤلدورورلر، بیزیم قیزلاریمیزدیر. او کسلر کی اعتصاب ائدیب، هامیمیز بیلیریک، چوخلاری آذربایجانلیدیرلار. پس قالخین، بو بیزیم انقلابیمیزدیر. بو گونلر خیابانلار دانیشیر، صاباحلاری تاریخ یازاجاق. هئچ قدرت میللتین قاباغیندا دایانانماز. آذربایجانلیلار، قالخین، میللتین آرخاسیندا دورون. آذربایجان هر زامان گؤرسدیب ایرانین دالیندا داغ کیمی دایانیب. یاشاسین ایران، یاشاسین آذربایجان، یاشاسین پهلوی.